اینو نا ننا سرحال ءِ عید میلہ اور اوڑتون اوار کہ ارے صفائی۔ جی کہکشاں، نم انت پارے دا بابت ٹی؟ ای تو پاوہ علی بھائی کہ عید تو ماشاءاللہ خیر و برکت والا بسک۔ اللہ پاک کل ننا عبادت آتے اور داخس ہم کہ مچ آ تو نن روچہ آتے تخان، اللہ پاک کل ءِ ہندن ہی جوانی ٹی قبول کے، امر کہ خوشی اٹ کہ ارے نن است آن تینا کہ ارے دا گڑاتے سوچنے کہ اللہ نا بارگاہ ٹی کنا کہ ارے دا عبادت قبول مرے، کنا دا روچہ قبول مرے، انشاءاللہ اللہ رحمان و رحیم مرے۔ اوڑتون اوار اوار عید نا خوشی تتون اوار اوار اللہ نا رحمت آک ننا در اسکان بسنو۔ او امر کہ بھئی پِر مسنے تو پِر تون اوار اوار بھاز انگا کہ ارے گڑاتا ننے احتیاط ءِ تخوئی ارے، ہراڑے ایلم ننا دا بھاز زیبدار انگا گچین انگا سرحال ءِ تخانے کہ نن عید نا خوشی تے پورو کننگ کن اور صفائی نا ہم خیال ءِ کننگ کن۔ صفائی نصف ایمان، انسان نا ایمان ءِ کہ ارے نا، نیمہ ایمان انسان نا صفائی تون ارے، چاہے او تینا مرے، ظاہری مرے، باطنی مرے یا پیشن نا مرے۔ تو او کل آن بھلا ہیت دارے کہ امر کہ علی بھائی نمے مالو پاریسٹ کہ بھئی داڑے اسہ تو پِر مسنے، ولدا نن بھلا بھلا گاڈی تیٹی تولنہ اور فل ریس ایتنہ گاڈی اور پند چرینگوکا بندغ آتا خیال ءِ کپنہ۔ او ہم عید ءِ تینا گدریفنگ ٹی او، صفا انگا پچ آتے تینا بنانو تو اوفتا ہم ننے خیال ءِ تخوئی ارے۔ ہندن ارے افک علی بھائی؟ داڑتون اوار اسہ کلہو اس انتئے کہ عید خوشی تا کہ ارے ساعت آکو، اور دا خوشیک نن پانہ کہ ہمیشہ کن کہ ارے برجا مریرہ کہ ننا نما کل ئنا کہ ارے زند اٹی ہرا وخت دا برجا مسر تو زند کہ ارے زیبدار مریک۔ اور عید نا کلہو ہم ہندادے کہ صفائی اور اوڑتون اوار کہ ارے بھلا کلہو عید ئنا کہ نن و نم اسہ وار ولا یعنی کہ ہمے مہر آک ہرا کہ ننے آن گڑاس مر مسنو، ہمے مہر تے کہ ارے ولا تینا اور کل ئنا کہ ارے زند اٹی کہ ارے تالان کینہ، یعنی کہ ایلمی ننا ہمو واپس برجا مرے، ہمو دسترخوان ہرا کہ داسہ خننہ کہ عید ئنا صدقے، عید ئنا برکت آتیٹی، عید ئنا رحمت آتیٹی، عید ئنا خوشی تیٹی کہ ارے بھلا بھلا دسترخوان آکو، دا دسترخوانک مچ مفسک، دا دسترخوانک پورا سال کہ ارے ہندن مریرک، دا کلہو ہندن ءِ ہندادے۔ اور داڑتون اوار کہ مہربان کہ صفائی نا زیہا بالکل۔ بھاز کہ ارے نن خیالداری کینک، پکنک کہ کس اس کائک یا کہ ارے کس اس گڑاس ہلیکک تو او پلاسٹک آتے کہ ارے ہندن خسرہ یا اراٹی کہ ارے سبزی اس مریکک، عید نا دے تا کہ ارے خیالداری مفک، ہندن کہ ارے خاص کہ گودیک کنا ہمو ایڑ لمہ آک کہ ارے ہندن کہ ارے چغل ایترہ تا، گلی تا پارہ کہ ارے خسرہ تا، اور دا کہ ارے نالی تیٹی تمرہ، نالیک پر مریرہ، ہندا دیک کہ ارے پیشن بریرہ۔ صفائی نا کہ ارے ننے خیالداری کروئی ءِ، ننا نیمہ ایمان ءِ۔ نن عجب لگک کہ ننا گلی کوچہ صاف افس تو انتئے افسک؟ دا سوال نن کل مست تینے آن کینہ کہ ننا گلیک دیر آن پر ءُ، گلیک گلی لگپسہ۔ نن ہر جاگہ غا ہندا است خواہی ننا مریک کہ نن کن ہر گڑا ءِ کہ ارے حکومت کے، دا ہچ مننگ کننگ کپک۔ حکومت ننے اسہ کسر اس نشان ایتک، حکومت ننا کماشی ءِ کیک۔ تینٹ ارے، چرینگوئی ننے تینٹ ارے۔ تو بھاز زبردست ہیت اس کنا ایلم کریرہ اور بھاز گچین انگا کلہو آتتون اوار ہرا میلہ نا کنا ایلم اینو ہیت ءِ کرے کہ بالکل دسترخوان ہم اسہ میلہ اس لگیکک۔ اونا زیبداری ہمو وخت آ ہی جوان لگیک کہ ہرا وخت آ کل نن اسہ انت آ مرینہ، اسہ بدی تون اوار، ہمو زیبائی تون اوار کہ ہرا اسہ ای پاوہ مثال اس ہمیشہ ای دا گڑا نا تسنٹ کہ اسہ اراٹی ارا لمہ، مطلب کہ باوہ اور لمہ، دا ہڑتوم آ ارا ہندن انگا فرد آک اریر کہ ہرا تینا 10 چنا تے اسہ اوار سانبنگ بھلن کننگ نا فرض ءِ پورا کیرہ، لیکن ہندا 10 چناک بھلن مریرہ، تینا لمہ باوہ ءِ یا تینا ایڑ ایلم ءِ سانبنگ کپسہ، اسہ انت آ سلنگ کپسہ، تو کوشش کبو کہ دا مہر ءِ ننے تالان کروئی ارے کہ اسہ انت آ مرینہ۔ دسترخوان نا اسہ پین زیب اس پاوہ کہ دسترخوان ٹی کہ ارے ننے سما ءِ کہ ہنین انگا گڑاک کہ ارے تخوکو۔ اینو ہنین انگا گڑاک علی بھائی بس۔ ہنینو عید، ہنینو عید اسے، ارمان کرینو۔ ہنین انگا عید ءِ۔ ولے اسہ گڑاس پین ارے کہ ایہن کہ ارے ایلم تالان مسنو یا چٹ چٹو مسنو یا ہمو رشتہ غاک کہ ارے تالان مسنو، چٹ چٹو مسنو۔ دا ہمے کہ ارے موقع ءِ کہ ایلم ہم کہ ارے دسترخوان آ کہ ارے تولوک ءِ، ماما، کاکا، اوفتا کہ ارے خلق و خاہوت اسہ دسترخوان آ تولوک ءِ۔ زیبائی۔ اخس زیبا مروئے دا دسترخوان۔ اور اللہ نا اخس رحمت مروئے او مخلوق آ، صحیح نا؟ تو عید کہ ارے دا کلہو ءِ ننے ایتک کہ نن عجب لگک کہ بحیثیت مسلمان نن تینا است ٹی انتئے بغض تخانن، انتئے کست تخانن، انتئے ساڑ تخانن کہ ہیت کننگ زیبدار و چانہ۔ اللہ کے کہ داتا نن عمل ہم کینہ کہ عمل آن مری کرے نقصان ایتک، بیرہ the if کہ ایلو تے جند ئنا ذات ہم کرے نقصان ایتک۔ ای ءِ کرے اسو ایلوئی اف تینا گور اٹی۔ بالکل۔ تو نن دا زیبدار انگا پیغام آتے تو اوار تو بسنن، ولے ای دا ہم پاوہ کہ اخس ہم مہربانک دا وخت آ ننے بننگ ٹی ءُ، ہننگ ٹی ءُ، ننے عید نا اسہ گچینو پیغام اس نمے آن ضرور ضرورت مریک۔ تو ای کل آن مالو کہ ارے نا عید نا ہندا پیغام ایتیوہ کہ صرف تینا آخا بلکہ تینا ہمسایہ، تینا مخلوق اور ہمو غریب آتا ہم خیال ءِ عید ئنا ہم کروئی ارے۔ صرف دا اف کہ روچہ آتے ٹی فطرانہ صدقہ آتے تسن تو بس عید ختم مس، آخا۔ آخہ، عید آن پد ہم، عید اسکان ہم اور عید آن پد اخس کہ ننے اللہ رب العزت توفیق تسنے، ننے دا غریب مسکین آتا ہم خیال ءِ تخوئی ارے۔ تو علی، نم انت کلہو اس تننگ خوارے؟ بھلا گڑا دادے کہ احساس، ہمدردی، اسہ ایلو نا کہ ارے مدد، کمک و کاری، دا کہ ارے بھاز ضروری ءِ۔ اور اخلاق، صبر و برداشت، داک ننا زند ٹی کہ ارے مریرہ۔ ای پاوہ کہ او زند زیبدار مریک، او علاقہ زیبدار مریک، او ضلع زیبدار مریک، او صوبہ زیبدار مریک، او ملک زیبدار مریک۔ ببو کہ نن و نم کہ ارے عید نا دے ہندا وعدہ ءِ کین اور ہندا گڑا نا زی کہ ارے برجا مریرک۔ مہر بشخوئی ءِ۔ مہر بشخوئی ءِ۔ پین غلط انگا کہ ارے لوز آتا یا غلط انگا گام آتا یا غلط انگا سوچ آتا پارہ اسو ہنوئی افک، راج اٹ نقصان خنانو، فائدہ اسو خنتنو۔ نمے کل ءِ کنا پاران، کہکشان نا پاران، ایف ایم 97.9 بلوچستان نا پاران عید نا ارٹمیکو دے بھاز بھاز مبارک مرے۔ لکھ منت وار نما کل ئنا مہر آتا۔